سید آہدے کڈھ برچھی جگر علی اکبر توں، شاہ خط لکھیے صغریٰ دو، اے خون جگر علی اکبر دا، رکھ تانگھ نہ ملݨ بھرا دو۔ سید آہدے میں وی کسݨ دے کاݨ تیار کھڑاں، تے پیا وینداں آپ قضا دو۔ او کل بادشاہت تیݙیاں پھپھیاں ماواں، او ٹر ویسن شام دے راہ دو۔ بسم اللہ، بسم اللہ۔ اے نیاز صاحب، 500 چھوڑی ویندے۔ سید زادہ عاشق بھائی، دعا کیتی کر۔ تیں جو گھنے آ نیاز، 55 سال ایویں ودھائیے۔ ہݨ اے ݙینہہ تے نہ ݙیکھݨے پوونی آ۔ شیعاں کوں ڄاݨدا تاں ہیں۔ بلا ݙیندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ دعائے وارث زمانہ تہاݙا ٹریا قبول فرمائے۔ بانیان ملک صاحبان دا پرخلوص اہتمام بارہواں شہنشاہ اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک شفا ݙے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے۔ بادشاہ دا ظہور ہووے، میری سیݨ دا گھر وسے۔ توں ولا اٹھی میں کھڑاں۔ اللہ پاک صحت ݙے۔ اللہ پاک کجھ نہ کری میرا بابا۔ بادشاہ دا ظہور ہووے، بی بی the گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ سٹیج سیکرٹری ٹر ڳئے کتھے؟ ایکوں تاں نیڑے نہیں لڳݨ ݙیندے ہݨ۔ نہیں، ہݨ وت والا سی۔ اللہم صل علی۔ جیڑھے جیڑھے ذاکراں دا ناں چائے سو منبر تے حالے کونی آئے۔ اللہ ڄاݨے اتھائیں آئے ٻیٹھن یا نہ۔ سردار دا ناں ستویں نمبر تے ونڄ چائے سو۔ میرے ویراݨ دا، موسیٰ خان صاحب دا۔ 31 مارچ مجلس ہوسی سردار موسیٰ خان کول۔ 31 ہے نا بابا؟ 31 جنوری ایہا۔ 31 جنوری گرے تے ڈھیر سارے ذاکر ہوسن حسین دے۔ لنگر شنگر ہے وی رون؟ لنگر ہی ہے۔ او وݙا جلسہ بھی ہے، اے بھی ہے۔ ایہا جنوری، ایہا 31 جنوری۔ ہݨ صلوات پڑھو سارے۔ جی۔ کوڑ مریندے سید۔ اتھاں جالے ویندے کبوتر ہی نہیں ݙیندا۔ سال پورا ٻکرا ہوسی، ٻکرا ہوسی، ٻکرا۔ ہݨ ایکوں پتہ ہے نا، میرے خیال اے 13 ہی ہے نا، کوئی مخصوص ہی ہے نا۔ ہے 26 رجب ہے نا، مخصوص ہی ہے نا، اوکوں پتہ ہے نا، آسن ٻکرا کھڑا ہے بھائی۔ ڈیٹ میں ہݨے تبدیل چا کریناں، توں لیلی نہ ݙیسیں۔ بابا بس توں اپݨے مشن اچ ودا رہ، ساکوں اپݨے اچ رہݨ ݙے۔ اللہ تیکوں ڈھیر ݙے۔ اساں تیݙے نوکر ہیں، ویلھے ہوواں، ککھ نہ ݙیویں تاں ہی پڑھواں۔ مخصوصی اے بحر ہیں، اساں کݙاں مطالبے کیتن؟ حسین تہاکوں ٻہوں ݙے۔ صلوات اچی پڑھو سارے۔ اچھا، حق بݨدا ہئی پچھلے تکھی صلوات پڑھن ہا جو دھپ تے ٻیٹھے۔ او پھرکدے نہیں، اللہ ڄاݨے کے وجہ ہے۔ اٹھی آؤ بھائی، قصیدہ پڑھوں۔ اے جو 40 ذاکر ٻیٹھے، سارے ساکوں تاں پلوتے نہ کڈھن نا۔ اے خدا قہر آویس، گھنٹہ ݙتے سانوں تلے نہیں ٻہندا۔ اے مضمون ہوندے نا بابا محرم اچ۔ ایویں نہیں سئیں؟ محرم اچ 20 منٹ اڳے پچھے گھنٹے دی تݙی ݙے ڳیا بھائی۔ ایویں نہیں بابا؟ ہاں۔ اچی صلوات پڑھو سارے۔ شاہ حسین بادشاہ دے دربار تے ویندے رہندے؟ اساں ہی ویندے ہیں۔ اتھاں ہک جھیڑا ہوندا ہئی، پٹکا بݨدا ہئی، اچی لمبی قد دا۔ کے ناں آسی؟ ناں کے آسی؟ توں جو پتر ہے شاہ حسین دا۔ اکبر شکبر نہیں، ایویں للمی ناں آئی ہوندا۔ ہائی جھیڑا۔ او وت جیلے مخلوق کٹھی تھی، وت بابا، ہݨے تاں الیندا پیا ہاویں، ہݨ چپ کر ڳئے۔ وت بندے کملے تھی ویندن، میں ایندے نال سچی سچ تے الیندے۔ بہرحال اچی صلوات پڑھو سارے۔ اے الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا۔ الف تے میم تے عین دا منکر بابا سݨ۔ حقدار ہوندا۔ الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا۔ الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا۔ الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا۔ الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا۔ الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا۔ الف تے میم تے عین دا منکر، الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا۔ الف ہے اوندا جیڑھا میم عین دا تابعدار ہوندا۔ الف ہے اوندا جیڑھا میم تے عین دا تابعدار ہوندا۔ ہاں، نعرہ سݨا نجف دے والی دے ناں دا بابا۔ حیدری۔ میں کہیں دی دل آزاری کرݨ والا ذاکر نہ بابا۔ میں ݙو لفظاں اچ تشریح کر رہا۔ الف توں مراد میݙا پاک اللہ، عالمین دا خالق، مالک، پالک، رازق۔ میم توں مراد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عین توں مراد میݙا مرشد علی المرتضیٰ، میݙا رہبر، میݙا رہنما، نبیاں دا مشکل کشا علی۔ الف لام میم محمد عین۔ الف کوں کیندے نال پیار اے، میم دے کون رشتہ دار اے، میم دے کون رشتہ دار اے۔ الف کوں میم تے عین پیار ہے، الف کوں میم تے عین پیار ہے، الف کوں میم تے عین پیار ہے، الف کوں میم تے عین پیار ہے۔ میم کوں ہن حسنین پیارے۔ میم کوں ہن حسنین پیارے، میم کوں ہن حسنین پیارے۔ الف دی مرضی، میم دی مرضی، الف دی مرضی، میم دی مرضی، عین کوں نہیں انکار ہوندا۔ میم دی مہر تے عید دے ݙینہہ ݙس کیندا پیر سوار ہوندا۔ ہاں، نعرہ سݨا نجف دے والی دے۔ حیدری۔ توں استاد کوں کیسے پڑھیندا ٻیٹھیں؟ بسم اللہ، ترتیب لکھدے پئے سے، بسم اللہ۔ اڳے تاں اے لکھ ݙیندا ہے۔ بسم اللہ۔ ہݨ توں لکھ ݙیندیں۔ اے ݙینہہ پھردے رہندن، خیر ہے سئیں۔ اللہ پاک آہدے میں بندہ تے ݙینہہ پھیر پھیر کے آݨینداں۔ قرآن وچ آہدے۔ ایویں ہے نا بابا؟ ہݨ توں دم درود شروع کر ݙے۔ ہاتھی مویا، جیندا لکھ دا، مویا سوا لکھ دا۔ سید ٻڈھڑا تاں اللہ چا ݙیوے۔ اللہ دی قسم ہے، سید ٻڈھڑا تھی ونڄے تے ودا سید راہوے۔ تے ولا تاں سونے تے سہاڳا۔ منیر حیدر دم رکھدا کھڑے، تیکوں چا تھیندے۔ میکوں تیل دم ݙتس۔ حیدری۔ الرجی تھیندی ہے میکوں۔ تیل دم ݙتس۔ جݙاں دا دم ایس، میکوں کوئی دوائی نہیں لڳدی۔ تیکوں چا تھیندے، تیل دم ݙتا کر۔ علی، علی۔ الف کوں کہندے نال پیارے، میم دے کون رشتہ دارے، الف کوں میم تے عین پیارے۔ الف کوں میم تے عین پیارے، الف کوں میم تے عین پیارے، الف کوں میم تے عین پیارے۔ میم کوں ہن حسنین پیارے۔ میم کوں ہن حسنین پیارے، میم کوں ہن حسنین پیارے۔ الف دی مرضی، میم دی مرضی، الف دی مرضی، میم دی مرضی۔ عین کوں نہیں انکار ہوندا، میم دی مہر تے پیر سوار ہوندا۔ سوار ہوندا۔ میں صدقے تھیواں۔ جیندا اپݨا پتر جوان ہووے، تے نت آہدے ذات خدا کوں، پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو۔ اللہ بھاویں تساں وسدے آباد ہو بابا۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو۔ تے جیڑھا صبر دا سلطان آئی آکھے، ول ول کے دکھیاں کوں، میکوں بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے سیدا۔ بسم اللہ۔ میکوں بعد اکبر دے، بعد اکبر دے، او کجھ نہیں ݙسدا، خط کون لکھے دکھیا۔ ہک بند میں ٻیا پڑھاں چا، ایہو وت پڑھاں۔ جیڑھا صابراں دا سلطان ہئی، اکھ وال وال کے دکھیاں کوں۔ میکوں بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے دکھیا۔ تھوڑا آواز کھولیں ٻچہ۔ میکوں بعد اکبر دے بعد اکبر دے، او کجھ نہیں ݙسدا، خط کون لکھے دکھیا۔ میکوں بعد اکبر دے، بعد اکبر، او کجھ نہیں ݙسدا، خط کون لکھے۔ ہک بند بھائی کفایت میں ٻیا پڑھداں۔ ایہو پڑھاں۔ جیندا اپݨا پتر جوان ہووے، نت آہدے زاہد۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو۔ جیندا اپݨا پتر جوان ہووے، نت آہدے زاہد۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو۔ تے جیڑھا صابراں دا سلطان ہئی، اکھیں وال وال کے دکھیاں کوں۔ میکوں بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے۔ جیندا اپݨا پتر جوان ہووے، تو خدا کوں، جیندا اپݨا پتر جوان ہووے، نت آہدے زاہد خدا کوں۔ او پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ۔ تھوڑا آواز کھول ٻچہ۔ جیڑھا صابراں دا سلطان ہئی، اکھیں ول ول کے دکھیاں کوں، ہائے وا میکوں بعد اکبر خط کون لکھے۔ جی۔ جیندا اپݨا پتر جوان ہووے، نت آہدے زاہد خدا کوں۔ جیندا اپݨا پتر جوان ہووے، نت آہدے زاہد خدا کوں۔ او پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ۔ جیڑھا صابراں دا سلطان ہئی، اکھیں ول ول کے ویس دا خط کون لکھے؟ میکوں بعد اکبر دے، بعد اکبر، او کجھ نئیں ݙسدا، خط کون لکھے؟ ہک بند میں ٻیا پڑھاں چا۔ خیمے گھن آئے غریب، گرم ریت تے علی اکبر کوں سوایا نے۔ پردہ داراں دے پاسے ݙیکھ کے آہدے ٻیٹھن، جنہاں ملݨا اے میݙے اکبر کوں، دھیاں جلدی دیر نہ لاؤ، میݙا ݙاڑھی لہندا نئیں بچدا، ایندی تحتوں لہنا۔ میݙی ادھی بھیݨیے، میکوں پتر کیتے پرچاوا، کانڈ کر ٻہندا نئیں دل ساندا، ایندے ہتھ تے پیر۔ صدقے میں کانڈ کر ٻہندا کانڈ کر ٻہندا او نئیں دل ساندا، ایندے ہتھ تے پیر۔ وت پڑھاں، چاچے دا ٻچڑا، لکھ دفعہ پڑھاں۔ تھوڑا مائیک کھول بابا۔ جنہاں ملݨا اے میݙے اکبر کوں، آؤ جلدی دے۔ جنہاں ملݨا اے میں، آؤ جلدی دے۔ او ݙاڑھی لہندا نئیں بچدا، ایندی تحتوں لہنا۔ اڄ آؤ میݙیاں تریہے بھیݨیے، میکوں پتر کیتے پرچاوا، ہائے وا کانڈ کر ٻہندا دل سہندا، ایندے ہتھ تے پیر۔ جی، جی۔ آؤ، بسم اللہ۔ ارباب دانش، احباب اہل بیت، اے ہن تاکید عقید سلطانی سید عامر عباس شہربانی، حواج غم ماہ قرآنی، اور انہاں دے بعد مداح آل باز سید تصور عباس شاہ سبیل، اور انہاں دے بعد زوار محمد موسیٰ خان دین پور، انہاں دے بعد نگران عباس بکھر، انہاں دے بعد علامہ سید سلیم رضا شاہ صاحب یوسف شاہ، انہاں دے بعد زوار ملک احسان اللہ یوسف شاہ، انہاں دے بعد سید آغا خاور عباس شاہ صاحب بکھر، انہاں دے بعد مداح آل باب محمد سلمان رضا بکری بھٹی صاحب، انہاں دے بعد مداح آل باب زوار وحید عباس۔